اتھے؟ موری ہے پارٹ سامنے، اتھوں جاسو نا سجا ہوئی جاسو۔ اے دربار کول۔ کدے ہووے سکون۔ اچھا۔ او جتنے انگلینڈ گئے وے، کاٹ باں تے راتی باری باری کراں انہاں دا۔ کافی عرصے تو محنت کری رہے نے۔ جی، جی۔ ولایت وچ تے تکو کوٹھیاں بنائیاں نے تے بڑا خوبصورت۔ السلام علیکم، ماڑے بھینو تے ماڑے بھرا، امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں راجہ ندیم ہاں، اس ٹائم اج اپنے ریگان علاقے چ ہاں۔ تے ماڑے بھرا، ماڑے دوست تے ماڑے سجن جس کی آخنے، اے انیس صاحب اج اپنے گھروں اتھے راجدھانی آئے، موری آئے سن، کوئی آخنے سن کہ انگلینڈوں نی کوئی فرمائش سی۔ تے میں وی آئی گیا، چلو نال میں ویڈیو بنانے تے نالے بھیناں بھراواں شیئر کرنے آں۔ تے اے جنے کوئی موٹر سائیکل وی کوئی گڑبڑ کرنا، انہاں کول پچھنے آں کہ موری نا علاقہ کتھے آ تے کیڑا راہ جانا۔ تے انہاں نے سلام دعا کرساں۔ تے باقی ہے کہ جیڑے چینل بنائی لازمی سبسکرائب کرو تے کمنٹ باکس وچ بیک وچ ہماری ویڈیو کتنی لگ رہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بڑا بھرا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا نام تساں نا؟ فیضان۔ فیضان صاحب، مکی باؤ کہ اے موری کیڑی جگہ آ؟ موری اتھا پرے ہیں۔ اچھا، پر اے کوئی جلسو نال اتھا اساں یا؟ کہڑی جلسو جناب؟ تے موری مشہور کس وجہ تو، کوئی خاص گل اس نی کوئی ہے یا ویسے مشہور ہے؟ ویسے ہی مشہور ہے۔ اچھا، اے کوئی محلہ تموٹ نال ہے، کدھر لانا ہے؟ ہاں۔ اور کوئی دیو؟ کوئی ساڑے کول حالے فی الحال پیغام کونی ہے۔ ہاں۔ ہاں۔ تے کہڑے جلا جڑا نہیں صاحب ہن؟ دوستو، تساں نا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا نام تساں نا؟ ماڑا نام فرحان۔ تساں نا گھر کتھے نا اپنے؟ ماڑے تموٹ۔ خاص تموٹ رہنے ہو یا؟ عباس پور رہنے ہیں۔ اچھا، بانڈی عباس پور رہنے ہو۔ جی، جی۔ اے جناب بانڈی عباس پور تو اتھے راجدھانی رہنے۔ تے باقی انیس صاحب ہن جلنا چاہینا تے بھائی جلسو نال اساں کی تے نسی نہیں جانا کہ اساں پتہ کونی تے کتھے اساں ہور محلے ہی بڑتے اساں موری اس کی بنائی ہونا۔ کیا حال ہے جی، جلنا چاہینا انیس صاحب؟ چلیے۔ تے چلو پھر۔ سو جی ویورز، اساں جائی رہے ساں اور اساں ایک چاچا لبھے نے، انہاں میں گل بات کیتی جائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام تساں نا؟ نام ہمارا صدیق ہے۔ صدیق صاحب۔ ہاں، ہاں۔ چاچا، کچھ دسنا چاہو خاص کری سارے ویورز کی، جس طرح کہ ندیم صاحب دسی رہے سن کہ تساں شعر بولنے ہو۔ یہ گل ہے جی، اساں شعر بولنے ہاں۔ کیا سناسو؟ جیڑا بھی سنسو اساں سناساں نا جی۔ اچھا، یہ خاص کری ہن ینگ جنریشن نا اس کی سمجھ نہیں لگنی، جے پرانے بندے نا وہ سمجھنے ہوسن، ٹھیک ہے، شعراں کی، اور بہت گھٹ بندے جنہاں کی سمجھ لگنی ہے۔ میں پرسنلی محسوس دساں کہ می شعراں نی ذرا سمجھ نہیں لگنی، باقی خاص کری جیڑے بڑے وڈیرے تکڑے نا، جنہاں شعراں نا کہنے شوق ہے، شوق ہے۔ وہ صحیح طریقے نال سمجھی جاسن۔ باقی کچھ جیڑا کچھ تساں اچھنا ہے، وہ ہے، می تے اتنا پتہ کونی۔ کیونکہ آج کل مہنگائی نا دور ہے جناب، تے مہنگائی نے۔ اچھا، مہنگائی نے حوالے نال میرا بیسٹ ہے، بیسٹ ہے۔ ہاں۔ اچھا، شروع کری دی یا؟ شروع کرو، بسم اللہ۔ آنا دل چ جے کدے ہووے سکون۔ اچھا۔ او جتنے انگلینڈ گئے وے، کاٹ باں تے راتی باری باری کراں انہاں در فون۔ اک دیہاڑ لاؤ تے آٹا کوئی نی، دوئے دیہاڑے وہ چینی کوئی نی، تریے دیہاڑے وہ پتی کوئی نی، چوتھے دیہاڑے مکی جانا لون۔ اچھا۔ پنجویں دیہاڑے وہ گھیو کوئی نی، چھیویں دیہاڑے بسار کوئی نی، ستویں دیہاڑے کپڑے میلے، پیسہ جیبے چ نوے، دکاندار گمانڈا پر داری چاکی نی دینے صابون۔ اچھا۔ اج کل جیڑا حکومت کرنا بیڑا غرق ہووے، ڈیزل نا ریٹ اور تے مملیل نا ریٹ اور 1000، 1200 نی جیڑی دیہاڑ لانے آں، اوکھا جا کرے نا خرچات پورا کرنے۔ او صدیق قریشی کہندا، او غریب بندے نا تاں سکنا نے خون۔ بالکل۔ آنا خون ہوئے وجود نہ سک گیا، میریاں لباں تے آسا مک گیا۔ بنا اکھیاں لگا کے چھپ گیا، تے جے کد اس نوں بلاواں تے رولے پیندے۔ اے تکیا جھوٹا پیار لبا کچھ وی نی۔ اک شوق سی اوہدے نال میں دل لایا، بے قدرے نی پیار نا مل پایا۔ مطلب تک کے اکھیں رسائی رکھیاں، بے وفا نال اس توڑاں تمائی رکھیاں۔ تے عرصہ سارا میں اس دے نال ٹریاں، اے تکیا جھوٹا پیار لبا کچھ وی نی۔ اے یو ٹرن گھنی گئے، مہنگائی اپر سودا ہے، مہنگائی ہے نا۔ مہنگائی نا کیا پھر زور کیا رہا جی پھر۔ باقی اور صحت بھی سیٹ ہے نا؟ اللہ نے شکر ہے، صحت کدھر ہن، کدھر تیاری ہوئی ہے؟ جناب، میں دیہاڑ لائی تے ہن گھرا تے جلیا ہاں۔ اچھا۔ کیونکہ کپڑے اساں مزدوری آلے نا تے میلے نا، تے ہن جاساں نہاساں تو اساں دا پتہ لگسی کہ واقعہ جی کوئی۔ بالکل، بالکل۔ ہاں۔ بالکل، باقی میں نا ہن تساں کی ڈسٹرب نہ کریے، تساں بھی جو۔ باقی ویورز انشاءاللہ جلنے آں مزید۔ سو جی ویورز، ایک اور چاچا ساڑے نال موجود ہن، میں آکھیا نا انہاں گل بات کیتی جائے اور اے تھوڑا جہا دسن اس علاقے نے بارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا نام تساں نا چاچا؟ تصویر حسین۔ تصویر حسین صاحب۔ جی۔ باقی ماشاءاللہ اساں تساں نے علاقے نی کوریج کری رہے ہیں۔ جی۔ اگے ایک چاچا لبھے سن، انہاں کولوں اساں شعر پچھاں، ٹھیک ہے، خاص کری ویورز کی بجائے۔ ہاں، وہ بڑے اور شعر خوان ہیں۔ جی، جی۔ مہنگائی نے حوالے نال انہاں دسیا ہے، اور میں دسو کہ ادھر اج کل لوک کوٹھیاں بنانے، ٹھیک ہے۔ ہن ریسنٹلی اساں تکنے آں کہ جیڑا گھر اتھے تعمیر ہوئی رہیا، گھر خیر گھٹ ہی، کوٹھیاں اتھے تعمیر ہوئی رہیاں۔ مین وجہ اس نی کیا دسو کہ لوکاں کی شوق ہے یا لوک، جیڑا کوئی دسنا چاہو دسیو، دیکھو دیکھی نی وجہ تو کرنے نی، کس وجہ تو بس کرنے؟ کچھ کی مجبوری ہے، کوئی دیکھو دیکھی وجہ نال کری رہے۔ اچھا۔ پر سارے لوک باہر ہے تو تاں ہی ہوئی رہیا، اتھے جیڑے نے او تو نہیں بنائی سکنے۔ جی، جی۔ کوٹھیاں نہیں بنی سکنیاں۔ اتھے نہیں بنی سکنیاں، خرچہ ہی نہیں پورا ہونا۔ ہاں، خرچہ ہی نہیں پورا ہونا۔ لوکاں کی شوق ہونی ہے۔ ہاں، مہنگائی بھی بہوں ہے۔ شوق بھی ہے تے کچھ آنے پہ بنی جائے، اس لیے دن پہ دن مہنگائی زیادہ ہوئی رہی ہے۔ جی، جی۔ اس وجہ تو یار بندہ اپنی کوشش لگا ہوا ہے۔ ٹھیک ہے۔ چلو، آج چار پیسے نے بنائی گھناں۔ بالکل، اساں جی، جی۔ ٹاپ پر اچھاں جلا پاروں روڈ جانی پئی ہے، اساں زیادہ اتھے تکنے آں۔ ایک تو خوبصورتی وچ اتھاں نے جڑے فصلاں، کھیت ہن، جی، جی۔ او خوبصورتی وچ اضافہ کرنا ہے۔ دوا نمبر، مختلف ڈیزائن نیاں کوٹھیاں۔ کوٹھیاں۔ کیا خیال ہے؟ جی ہاں۔ جڑا کہ راجدھانی کی تساں آکھی سکنے کہ سنا مشہور کرنیاں، بڑے خوبصورت بنانیاں۔ ہاں، مشہور گراں۔ باقی ولایتیاں کچھ دسنا چاہو، پیغام دینا چاہو کہ اس راجدھانی نے حوالے نال کہ جنہیں بہت عرصہ ہوئی چکیا انگلینڈ، اس ٹائم انگلینڈ تسیں تکی رہے۔ بس کافی عرصے تو محنت کری رہے نے۔ جی، جی۔ ولایتی چ تے تکو کوٹھیاں بنائیاں نے۔ تے بڑا خوبصورت گراں لگنا ہے راجدھانی نا، پاروں سڑکاں پروں تکو اس روڈ پروں۔ اچھا۔ تے بڑا اچھا ہی گراں لگنا ہے۔ خوبصورتی لحاظ نال تساں آخنے ہوسو کہ او مڑی تے اچھن، لیکن جدوں تک او مہنگائی اتھا اتنی ہے، بے روزگاری ہے، پھر کہنے ادھر ہی رہن۔ ہاں، پھر ظاہر ہے اتھا تے کوئی مزدور بندے نا گزارا ہی نہیں ہے، چارہ نہیں۔ جی، جی۔ تے چلو اتھا چار پیسے کمانے تے تاں ہی، او وی اتھا آنی تے کیا کرن پھر؟ بالکل، لگی جانے۔ ہاں، کمان نہ تے پھر اتھا پچھلیاں نا نظام نہیں چلنا۔ بالکل، بالکل۔ اس تے آنے اتھا ساڑے کول ہی رہن۔ بالکل، یہ گل ہے۔ تے اے مسئلہ آ۔ باقی بہت شکریہ تساں نا، اور باقی انشاءاللہ جی دیسی جا ماحول ہے۔ جی، جی۔ موسم ہے بارے تھوڑا دسی اوڑو، موسم اج کیسا ہے؟ موسم اج ٹھیک ہے۔ صحیح ہے نا؟ ہاں، 2 دن ہوئی گئے۔ 2 دن ہوئی گئے، میں کیا ذکر کری جی رہا۔ بہت گرمی پئی رہی سی۔ ٹھیک ہے۔ برداشت تو باہر سی، ہن موسم ٹھیک ہے۔ باقی سارے انگلینڈ آلیاں نوں سلام دعا۔ السلام۔ تے بس شکریہ، مہربانی جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ چاچا، کیا حال ہے؟ سو ٹھیک ہو نا؟ اور بڑا بھرا صحیح ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، اللہ شکر۔ تے کدھر کی تیاری ہوئی اج؟ میں نانے نے چھوڑنا ہے گھر۔ اچھا، نانے نے چھوڑے لے۔ تے موری کیڑے پاسے آیا جی اتھے؟ موری ہے پار سامنے، اتھوں جا سو سجا ہے جیسے۔ اے دربار کول جڑا موری ہے؟ دربار کول ہے جی۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ چلو ٹھیک ہے، سر، نانے ہوری کی جو۔ تھینک یو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ماڑا بھرا کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک، اللہ اج کدھر نکے نکے پھرنے ہو، اپنے نے یا؟ بس، کو بال کٹانے کھڑے ہیں۔ نکے سونے اپنے؟ نہیں، نہیں، چاچے نا نکا۔ اچھا، اے چاچے نکا، او بھیا یا؟ نہ، نہ، یہ بھی اتھا ہونا ہے۔ اے نکا بھی رون لگا تے اے جڑا کیا ناں اس کی، اے کیڑا موڑا جڑا اے آ؟ یہ درزیاں محلہ ہے۔ اس تو پرلا کیڑا موڑا آ؟ اس تو اگے مستریاں محلہ۔ اچھا، مستریاں موڑا، موری کیڑا آ؟ اس تو اگے موری بھی ہے نال ہی۔ اچھا، موری نال ہی ہے۔ تے ٹھیک ہے، نکا رون پیا سونا، اے بھتریا یا؟ تے جو اللہ سننے والا بڑا بھرا۔ ماشاءاللہ، تکی سکنے کہ اس ٹائم اساں موری ایک سڑک جڑی اگے جانی پئی ٹموٹ، اساں اتھے ایک موری نے سرے پر ایک آئی گئے، نکرے پر جس کی آخنے۔ تے ماشاءاللہ اتنا خوبصورت علاقہ ہے ساڑا راجدھانی نا۔ تے باقی بھیناں بھراواں کی دسنے آں کہ اے تکو دریائے پونچھ جڑا، اے وی تکو سا ماشاءاللہ اس ٹائم بڑے زور شور نال جائی رہیا۔ باقی ہے کہ ماشاءاللہ اے بڑا خوبصورت سا علاقہ ہے۔ اس بعد ادھر اگے دسو کہ اے پار نلا اندرال، اے ادھروں پار او ایریا ہے، ٹھیک ہے۔ باقی ہے کہ ماشاءاللہ اس کی بلا اندرال آخنے جڑا نیچے ہے نا گراں، اس کی بلا اندرال آخنے۔ ماشاءاللہ اے بڑا خوبصورت علاقہ ہے کہ باقی ہمیشہ سچ بولیا کرو اور سچ نا ساتھ دیا کرو۔ تے ہن اگے اساں دسنے آں۔